مون کان وسري ويا. پنهنجا پاڙي جا مون کان وسري ويا. لفظ وڻني ته پوء سبحان الله. هي لفظ ٻڌو. جڏهن پنهل جي پاڙي وارا ياد پيا. جڏهن پنهل جي پاڙي وارا ياد پيا. سين ۽. جيڪو مدينو ڏسي آيو آهي ان کان سڪ مديني جي پڇا ڪر. او سين ۽ سان اي سهارا ياد پيا. اڄ مديني جا منارا ياد پيا. رستم قادري وري هلنداسين مديني پاڪ ان شاء الله تعالي. جي گڏ هياسين وري ڪريم ڪرم ڪندو ان شاء الله تعالي. اڳتي عاشق ڇا ٿو چوي؟ بشير مند ڏاڍيان سبحان الله چئو. او احد جي بر ساڻ ڀائر سان ڪيم. احد جي بر ساڻ ڀائر سان ڪيم. گڏ ڪچهريون سي نظارا ياد پيا. گڏ ڪچهريون سي نظارا ياد پيا. سي نئين سان ئي سهارا ياد پيا. اڄ مديني جا منارا. پوء تڏهن ته مرشد فرمائيندا، هيئن چئو ته مدينو نصيب ٿئي. مجھي ڀي مديني بلا ميري مولا ڪرم ڪي تجلي دکا ميري مولا چئو مجھي ڀي مديني. اردو سمجهه ۾ ڪونه ٿي اچي ڇا؟ جنهن کي اچي ٿي سو چورائي پرينء جو در جنهن کي ضرورت آ مصطفيٰ جي در جي ديدار جي. مجھي ڀي مديني. دکا ميري مولا بهت بي قراري ڪي عالم ۾ هون مين ميري بي قراري مٽا ميري مولا جو مجھي به ڪرم ٿو ٿئي ڀلاري ۾ رات آ ڀلاري محبوب جي محفل آ قبوليت جي گهڙي آ سڏ ڪرڻ ڪم تنهنجو آ مديني جو ديدار ڪرڻ محبوب جو ڪم آ چئو مجھي به مدي. تجلي دکا مين سنا هي مدينه ڪرم هي ڪرم هي تو رکتا جهان ۾ سڀي ڪا ڀرم هي تجھي واسطا اپني پياري نبي ڪا ميري اب تو بگڙي بنا ميري مولا مجھي ڀي مديني. ڪرم ڪي تجلي دکا ميري مولا. ڏاڍيان پڙها ته جلدي ڪرم the مجھي ڀي مدي. دکا ميري مولا جسي تو ني چاها مين اس پي فدا هون جسي تو ني چاها مين اس پي فدا هون مين تيري نبي ڪي در ڪا گدا هون. تجي واسطا سيد ڪربلا ڪا مجھي هر بلا سي بچا ميري مولا چو مجھي بي مدي. دکا ميري مولا. ڏاڍيان رڙ ڪري چئو سبحان الله. هن لائوڊ جو ٿورو هيڏ پرتي منهن ڪري هن لائوڊ جو ها ڏاڍا چئو سبحان الله. اڃا دل کولي چئو سبحان الله. لائوڊ ئي پوئتي رکيا اٿئي جماعت آواز ڪليئر ڪيئن وڃي ڏاڍا چئو سبحان الله. قربان وڃان پرينء جي مقام تان. الله تعالي ڪرم ڪري جو مديني جي حاضري نصيب فرمائي. ادا هاڻي مديني ۾ ته اسان جو حصو آ، جو اسان جو محبوب به اتي آ ته اسان جو مرشد به اتي آ. پوء ان جي ڪري ته عزمي فقير چئي پيو نه مرشد جي مريدن کي پيو دلاسو ڏي. يار متان چئو جيلاني. ڀيڄ دستگير جو نعرو ٻڌايان ها ته اڳتي. متان چئو جيلاني جدا ٿي ويو آ. ائين چئو مديني ۾ ترسي پيو آ. متان چئو جيلاني. جدا ٿي ويو آ ائين چئو مديني ۾ ترسي پيو آ ويو ظاهريء ۾ پنهنجي ڇانو لاء روحاني طرح سان ڪٿي اڄ به آهي ڪٿي اڄ به آهي. بقيا مان اسان ڏي نهاري رهيو آ. ائين چئو مديني ۾ ترسي پيو آ. ڏاڍيان سبحان الله چوين ها ته اڳتي به مصرعو ٻڌايائين. اڳتي به مرشد جي منقبت جو شعر هلي نه اڳتي. اڃا ڏاڍيان چئو سبحان الله. ڏکڻ آفريڪا تي احسان ڪيائين جٿي 150 کن مسلمان ڪيائين مسلمان ڪيائين اهو شرف منهنجي مرشد کي مليو آ. ائين چئو مديني ۾ ترسي پيو آ. يار متان چئو جيلاني جدا ٿي ويو. ائين چئو مديني ۾ ترسي پيو آ. گهرئون ٿا دعائون اويلي سويلي. ڀلو ٿئي اسان جو ڀلي جي طفيلي. ڀلي جي طفيلي اسان جو ته عزمي. ادا حال ٻيو آ. ائين چئو مديني ۾ ترسي پيو آ. ادا دستگير جو در ڏيکاريو ته مرشد عاشق علي شاهه پاڻ فرمائيندا ابا دستگير سرڪار جو فرمان آ مريد تي ڪا مشڪل اچي وڃي سڏ ڪري مريد سج لهڻ واري جڳهه تي هجي مان سج اڀرڻ واري جڳهه تي هجان هاڻي مريد سڏ ڪري مان ڍڪ نه ڏيان ته عبدالقادر ناهيان. هاڻي مريد سڏ ته ڪري ڏس نه هاڻي اها مريد جي هٿ ۾ آ ته ڪهڙي دل سان ٿو سڏ ڪري. دلڙو او مرشد ڪرم ڪجان. ڏاڍا ڏاڍا ٿا چئو. هڪڙو ٻيو نابين دانهون ڪري هڪ الله جي مزار الله جي پياري جي مزار تي ويو. الله جي پياري جي مزار تي سائين مهرباني ڪر آيو آن اکڙيون ڏي. بس هاڻي 8 ڏينهن گذري ويس. اتان به هڪڙو بادشاهه گذر ڪري، فقير ڇا ٿو ڪري؟ چي ٿي 8 ڏينهن گذري ويا آهن، اکيون ڪونه ٿيون ملن. ان بادشاهه چيو ته هاڻي صبح هتان موٽندس، جيڪڏهن اکيون مليل نه هئي ته سر قلم ڪرائيندوسانء. هن کي اچي چيو هاڻي اکين کي ته ڇڏ پر هاڻي ته سر ٿو وڃي. هاڻي هو ته ويو، اچي الله واري جي مزار ۾ وٺي ٻرڙوٽ ڪيائين. هونء ته پيو چئي نه سائين مهرباني ڪر هڪڙو وارو ڪر منهنجو سر ٿو وڃي. هاڻي مهرباني هن مهل نه ڪندين ته ڪڏهن ڪندين؟ بس وٺي اهي دل واريون دانهون ڪيائين. اڃا ستو الله واري ديدار ڪرايس، هٿ گهمائين ته نظر اچي وئي. نظر اچي وئي. صبح تي جو آيو بادشاهه ڏي خبر، اڙي تلوار کڻي اچو. چي نه الله جو قسم اکيون ملي ويون. سائين اڄ مان توکي ڏسان ٿو فلاڻا ڪپڙا پاتل اٿي فلاڻا. فقير چوي پيو 8 ڏينهن گذري ويا نه ته رات ۾ ڪم ٿي وئي. پاڻ ان بادشاهه چيو ته اهي دل واريون دانهون پهرين رات ڪري ها ته ڇو نه ڪرم ٿئي ها. ڏاڍيان ته سبحان الله چئو. پوء ادا اهو تنهنجي دل دارو تنهنجي دل تي دارو مدار آ. ڪهڙي عشق تان ٿو سڏين، ڪهڙي محبت سان ٿو سڏين. الائي ان سائين الائي پڄندو الائي ڪونه. پوء ڇو پڄندو توڏي. الله اڪبر منهنجا پيارا دوستو دل وارو پڪو پهه هجي سڏڻ منهنجو ڪم آ مدد ڪرڻ پيرن جي پير سهڻي دستگير جو ڪم آ الله جي ذات جو قسم آ مرشد پري ڪونهي پيارا دوستو سڏ ڪندو ويندي تنهنجا ٻيڙا پار ٿيندا ويندا بس هي آخري شعر پوء دعاء خير. ڏاڍا چئو. بس اهو به چون جيڪو دستگير کان ڦريو سو ڦريو. اهو ياد ڪري ڇڏ جيڪو دستگير کان ڦريو سو ڦريو. جاڏي جو ويندو ته ڏاڍا چئو سبحان الله. پوء هيئن کڻي چئو هيئن. سائين مظفر شاهه بادشاهه ڏاڍا سبحان الله چئو. جي. ڏاڍا چئو سبحان الله. الاهي دير ٿي وئي آ نه ته توهان کي ڪرامت آزاد دستگير جي ڍونڍيو ٻڌايان. ميان رکا. ڏاڍو بس هاڻي بس هاڻي هڪڙو شعر پوء بس دعاء خير. توهان به ٿڪجي پيا آهيو الاهي ٽيم گذري ويو آهي 1:15 پيو ٿئي. اي ڀيڻا. ڪچي وارا ڪي سچي گيهه تي پليل آهيو، ٿڪجو ئي نٿا. دستگير پيو اهو هاڻي اچ ته ٻڌائين ته دستگير جو پٽيل سهو نه ٿيندو آهي. دستگير پيو تقرير ڪري. سبحان الذي اسري بعبده ليلا معراج وارو واقعو پيو هلي، پيرن جو پير دستگير ٿو فرمائي، منهنجي ناني رسول الله کي الله تعالي 18 سال پنهنجي ديدار ۾ ويهاريو، 18 سال ۾ دنيا هلي ڪونه، دنيا بيهي رهي، هڪڙي رات 18 سالن جي رات ٿي، رب هڪ رات کي وڏو ڪري ڇڏيو. هڪ رات کي ۽ تو هڪڙي واڻي واڻيو پيو گذر ڪري. چنڊ کي ٿي کٽي کڻئي. جو ٻڌائين ته هڪڙي رات 18 سالن جي محبوب مٿي معراج ڪرڻ ويو. چيائين يار وڏي ڳالهه آهي اهو به هڪڙي رات 18 سالن جي ڪاٿي توبه نعوذ بالله دستگير پيو جيڪو آ ته ڪوڙ هڻي هڪ اسان تي ٺينگ ٿا ڏيون ته ڦٽ به مٿي نه ٿا وڃون. محبوب معراج آسمانن کان مٿي ويو. گستاخي پيو ڪري. دستگير فرمايو اڳتي هل ته خبر پوي. سبحان الله ته چئو. الله الله ڪرني سي الله نه ملي. اري الله والي هين جو الله سي ملا ديتي هين الله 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 واري پيرن جي پير دستگير جي رب جي پياري جي گستاخي ڪندو ويو. اڳتي آيو هڪڙو مڇيء وارو مڇي پيو وڪڻي. آيو مڇيء وارو. مڇيء واري کي چيائين، مڇي ڏي. هڪ ٻه پلو ورتائين ته گهر ۾ ويو. گهر واريء کي ٿو چوي، او منهنجي گهر واري، منهنجو توسان آهي ڏاڍو پيار. جلدي مڇي تهه تي ڪر تري تيار، ته مان گڏهڙي تي ٿيان ٿو تڙ جي لا سوار. اسان ٿا چئون اڳتي هل ته دستگير ڪرئي خوار. ڏاڍا ته چئو. تيل ميٽ کڻي ڪري گڏهڙي تي چڙهي ڪري جڏهن نديء تي تڙ ڪرڻ جي لاء آيو، گڏهڙو ٻڌندو ويو. گڏهڙو ٻڌي ڪري ڪپڙا لاهي گوڏ ٻڌي تيل ميٽ ڏاڍو مکي ڪري جڏهن نديء ۾ اندر لٿو آ، ٽٻي هڻي ڪري ٻاهر جو نڪتو، پليٽ فارم ئي مٽ. پليٽ فارم سمجهو ٿا نه؟ توهان چوندا هوندؤ ته سائين ڀانن جي اسٽيشن وارو. نه نه اهو پليٽ فارم نه هي مرد مان مائي. حيرانگي اچي ويس، گڏهڙو به ڪونهي، منهنجو ديس به ڪونهي، الائي ڪٿي پهچي وئي آهيان. هڪڙو ڌنار ٻڪريون ڇڏي ڪري گهوڙي تي پيو اچي، ان کي وري امان جيجل دعا ڪئي ٻچا! توکي مائٽ سڱ نه ٿا ڏين، مان امان جيجل جي دعا اٿئي رب پاڪ توکي جهنگل مان لال ڪنوار ڏيندو. ڄٽ جي پٽ ڏٺو وات پاڻي پاڻي ٿي ويس. ڏسي ڪري چي واهه جو امان جي دعا جاڳي آ. شاديء وارا ته سبحان الله اصل نه ٿا ڪرن ڪو خرچ گهڻو آيو اٿن الا جا. بس ڇڙا ته ويچارا. ڪپڙن ۾ نٿا ماپن. الله انهن جو به سايو ڪندو. ڏاڍيان رڙ ڪري ته چئو سبحان الله. پوء هڪڙو آيو منهنجي مرشد ڏي چيائين دعا ڪر منهنجون ٻه شاديون ٿيل آهن پر ڄنگهن ۾ ڏاڍو سور آ. ڏاڍا چئو سبحان الله. سائين مرشد دعا ڏي تعويذ ڄنگهن ۾ ڏاڍو. مرشد فرمايو شادي؟ چيائين ٻه شاديون ٿيل آهن. مرشد فرمايو چڱو ٿيو سور اٿئي اهي ٻن شادين کان پوء هيء چڱو ٿيو ڄنگهون تنهنجون سلامت آهن. ڏاڍا چئو سبحان الله. مرشد فرمائيندا هئا جنهن جو ٻن زالن جو ور تنهن جو جنت ۾ گهر. پوء هڪڙو چيو سائين جنت ۾ گهر ڪي هتي ئي دوزخ لڳي پئي آهي. پاڻ فرمايو ائين نه ٿو چوان ابا، ڇو جو ملائڪ ڪهڙو حساب وٺندس، ان ويچاري سان سڀ ڪجهه هتي ٿي ويندو. ڏاڍا چئو سبحان الله. پر دستگير جي مريد جو ڪجهه بچاء آهي. ڏاڍا ته سبحان الله چئو نه. باقي گستاخ جو ته ٻيڙو. پوء ملان ويو هڪڙو تبليغ تي موٽيو نه. چون ٿا سالن جا سال گم. پويون جو ايندا آهن ته گهر ٻارن سان ڀريو پيو هوندو آهي. ڏاڍا چئو هڪڙو ملان جو آيو موٽي پنجن اٺن سالن کان پوء اچڻ سان گهر واري کي ڪٽ ڪٽ هلائي ڏنائين. اڙي نڀاڳا ڇو ٿو ڪٽيس هن ويچاري ڪهڙو ڏوهه ڪئي؟ چي ڏاڙهي ڇو نٿي رکي؟ چي هي ڏاڙهي اچي ته رکيس نه. چي ڀلا اچيس نه ٿي ڀلا نيت ته ڪري نه. ڏاڍيان ٿا چئو. ڀلا سبحان الله نه ٿي اچي ته نيت ته ڪيو سبحان الله چوڻ. پاڻ اچي ويندي ڏاڍيان رڙ ڪري چئو سبحان الله. ان گهوڙي واري جو ڏٺو، ويچاري ان کي وري امان جي دعا ٿيل هئي. حيا وارو هو، اوڙي پاڙي کان ڪپڙا پني ڏنائين. جسم ڍڪي ڪري پاڻ اڳيان ويٺو هن کي پويان ويهاري گهر کڻي آيو. ڏاڍيان چئو سبحان الله. دستگير جي ڪرامت ٿي هلي سبحان الله چئو. گهر ۾ وٺي آيو. پنهنجي امان کي چوڻ لڳو، او امان! تنهنجي دعا اهڙي ٿي آ جو رب جهنگل مان لال ڪنوار ڏئي ڇڏي آ. گهر ۾ وٺي آيو، او ٻچا بيهه ته سهين، مان پڇانس ته سهين ته توکي قبول ڪري ٿي يا نه؟ پاڻ چوڻ لڳي، او امان تون ڪير آن؟ ان جي امڙ ٿي پڇا ڪري، تون ڪير آن؟ ڪٿان آئين آن؟ اسان جوان نياڻي نه ويهاريندا آهيون جو رب جو عذاب ٿيندو آ. بس ٻڌاء منهنجا ٻه ٽي پٽ آهن. پوء جنهن سان تون شادي ڪرڻ چاهين، تنهنجو نڪاح ڪرايون. ها مان بس جيڪو تنهنجو ٻچو کڻي آيو پٽ وڏي حياء وارو آ. ڏاڍيان چئو، بس اهو ڪافي آ. ها ڀلا تون ٻڌاء ڪاٿو آئين آن، ڪير آن؟ چي اهو وڏو داستان آ، اهو نه پڇ. ڏاڍيان چئو، الله اڪبر منهنجا پيارا دوست.